بولو۔ صحیح ہے۔ ایویں تہاݙے سامݨے نہیں۔ بھلا امام حسین علیہ السلام ہے، جنہاں دا ناں ہے انہاں کوں سݙیندے ٻیٹھے، جنہاں دا کوئی نہیں، بتیاں بجھا کے انہاں کوں ٹریندے ٻیٹھے۔ سیدہ بی بی راضی ہووے۔ مالک زندگی کرے سیدہ بی بی۔ بس نوحہ خوان تشریف لائے، مالک زندگی دراز فرماوے۔ مالک عزت اچ اضافہ فرماوے۔ چھوڑن دے منݨ والے کݙہیں وی پریشان نہ ہوون۔ دھیاں ساریاں پیاریاں ہوندیاں ہن۔ میں ڳل شروع کر ݙتی جناب۔ دھیاں ساریاں۔ میں ہتھ ٻنھ کے جملہ جناب، ہتھ ٻنھ کے آہدا رہندا، دھیاں کوں حق ݙتا کر۔ پتر مزدوری کرے توہین نہیں، دھی مزدوری کرے توہین ہے۔ دھیاں ساریاں پیاریاں ہوندیاں، میکوں ممبر دی قسم ہے، بے اولاد ڈھیر پیاری ہوندی۔ ماء پیو وت وت آہدن، ایندا خیال رکھیں، ایندی اولاد کوئی نہیں۔ اے اڄ دیگر دی ڳل نہ پیا کریندا، کل دیگر دی ڳل پیا کریندا۔ میرے مولا علی علیہ السلام ہک ہک دروازے تے ٹردن۔ 19ویں دی دیگر۔ ہݨ تاں 20 دی رات لہہ پئی ہے نا۔